کم خراب تھی ڳیا۔ ٻیا اڄ کوئی پودے شودے نویں ہن کوئی؟ کݙے؟ پر ہاں۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ میں کچھ تہاکوں ݙکھینا پیاں ٻوٹیاں لائیاں بھئی خوبصورتی واسطے، کیونکہ اے جگہ میری ہک علیحدہ ڳلی پئی ہے، ڳلی واسطے نا اے ٻوٹیاں لائیاں۔ الحمدللہ جو اے ٻوٹیاں بڑیاں کامیاب اور زبردست تھیاں کھڑیاں۔ لیکن اے ٻوٹیاں دا مشورہ ݙیوݨ والا کیڑھا ہے؟ عمران بھائی نرسری فارم، اپݨے خیرپور دا ہک مشہور بندہ ہے، اوندی ہک اپݨے خیرپور وچ ہے وی ہک نرسری فارم، 4 نمبر چنگی دے کول جو ہے گورما ایجنسی اوندے نال پچھوں کر تے کھڑی ہے۔ لیکن اڄ اس مشورہ ݙتا ہے، الحمدللہ اڄ ٻوٹیاں کوں ݙیکھو کامیاب، بہترین کامیاب تھی کھڑن۔ نالے اس نے ککر دا وی مشورہ ݙتا ہے، ݙیکھو الحمدللہ ککر وی ݙاڈھم دے بہترین زبردست تھئے کھڑن۔ لیکن اوکوں میں ہک ذمے لایا ہویا ہے کہ بھائی جیڑھیاں ٻوٹیاں ہن نا، ایکوں دیوار بݨاوݨی ہن۔ اس پہلے وی آیا ہئی، میری ٻوٹیاں شوٹیاں دیوار بݨا ڳیا ہئی، لیکن اڄ اوکوں تریجھی دیوار ہے، کال کھڑا کرینا، لیکن او بندہ کال نہیں چیندا پیا۔ میں ہݨ ونڄ تے موٹر سائیکل تے ویندا پیاں ڈائریکٹ ہوں دے کول۔ اڄ ونڄ تے چھاپا مریساں کہ یار اے توں فون، اڄ چوتھی تاریخ فون کریندے کھڑے، توں فون کیوں نہیں چیندا پیا؟ بھئی انہاں دی عادت کیوں نہیں وی سیٹنگ کیتی؟ بھئی اتنیاں جھانجھڑیاں بڑیاں کھڑیاں لمبیاں تھیندیاں ویندیاں۔ او دیوار بݨا ݙیندا، ایسی دیوار بݨا ݙیندا، بہترین کمال او تھی ویندا ہے۔ اے سارا مشورہ وی ہوں ݙتا ہے۔ کول ہک رش بڑا زیادہ ہوندا، میں کہ بھئی توں اپݨے ہتھ نال آ، اے کال ویندی پئی ہے۔ اس کالر ٹیون کو ابھی اپنا بنانے کے لیے اسٹار۔ کال ویندی پئی لیکن حالی کال نہیں سی چاتی اس۔ کال نہیں سی چاتی۔ تساں میرے نال رہسو، انشاءاللہ ہݨ میں وینا پیا نرسری فارم ویساں، خیرپور آپدے شہر وچ۔ میں بہتر ہے جو ذمے لڳو ہے سیٹ کرنا، توں کیوں نہیں لایا؟ کیونکہ ساݙا بھرا ہے اور او آندے بڑے اچھے طریقے نال انہاں کوں سیٹ کر ویندا ہوندا ہے۔ ہݨ میں موٹر سائیکل چھکے نا وینا اوندے کول، انشاءاللہ میرے نال رہسو۔ میں سارے چکری دے روڈ دے حال ہن۔ اے سارا جیڑھا دریا اے ماشاءاللہ ویسے تباہیاں کر ڳئے۔ جیڑھا اے فارم تہاکوں نظر آندا پئے چوہدری فارم، اے جیویں جانیال ٹیوب ویل تے آندے وے سامݨے ہک فارم بہترین، اڳے اوندا شودے فارم دا ککھ نہیں رہیا، ہݨ ماشاءاللہ اچھے طریقے نال اس نے پکا فارم بݨوائے۔ اے ݙیہدے پئے وے تساں کمال the road ہے، لیکن اس روڈ دا سارا جیڑھا سفر ہے خیرپور دا صرف تے صرف 5 منٹاں دا سفر ہے، اگر خیرپور توں چکری دا سفر ݙٹھا ونڄے تاں۔ لیکن اساکوں خیرپور ونڄݨ واسطے ساکوں کم از کم ادھا توں منا گھنٹہ لڳ ویندا ہے، ساکوں ہیں روڈ دی تنگی دی وجہ توں۔ اگر کوئی مریض ہووے، کوئی مسئلہ مسائل بݨ ہوندا ہے، ساکوں ایمرجنسی پہنچݨا ساݙے واسطے ویسے ہی عذاب بݨ ڳئے، کیونکہ جیڑھا بچدا کھٹدا کوئی روڈ کوئی بچا ہی پیا ہئی تے سارا جیڑھا دریا آئے اس نے ویسے ہی تباہیاں کر چھوڑیاں وی۔ بالکل چکری دی ہک دفعہ جیڑھا روڈ ہے بالکل تباہیاں دے مناظر وچ آ ڳیا وے۔ جیڑھا ساݙا خیرپور دا بالکل اگر سفر ݙٹھا ونڄے نا 5 منٹ دا سفر ہے۔ اس ٹائم اساں واگیاں آلی جھوک تے آ پہنچے ہیں۔ اے سامݨے تہاکوں پتہ ہے کہ گجر صاحباناں دیاں کوٹھیاں بݨدیاں پئین، محنت کریندے پئین۔ اللہ انہاں کوں کامیاب کرے انشاءاللہ۔ بالکل ہݨ بالکل مکمل تھئیاں کھڑیاں، بس ہݨ تھوڑا جیہا انہاں دا کم رہ ڳئے۔ اے سامݨے ہݨ پہنچے ہیں بالکل، کیونکہ اڄ موسم ہی تہاکوں اے پتہ ہے کہ اڄ ٹھنڈا مٹھا موسم ہے۔ اے ملک اسلم صاحب واگی صاحب دا اے آ ڳیا دیرہ سامݨے، اے کراس کریندے پئے ہیں۔ ماشاءاللہ کمال لک، صبح صبح دا نظارہ ہے۔ سامݨے ہݨ اساں کراس کریسوں، اے جیڑھے دھکے نا، ہک دفعہ بندہ گیئر لیندا ہے، ول اس گیئر کوں کڈھیندا ہے، ول ݙوجھا لاوے، بالکل چوتھا تاں اس گیئر، اس ساݙے روڈ تے چوتھا گیئر تاں لڳدا ہی نہیں، چاہے بھاویں کار ہے تے چاہے موٹر سائیکل۔ ساݙے واسطے بالکل روڈ ہوݨا چاہیدے کلیئر۔ روڈ دے حالات خراب ہن، ٻہوں روڈ دے حالات خراب۔ جیڑھا موٹر سائیکل دی سپیڈ ہوندی، او ہوندی 70، 80 تے۔ ݙیہدے پئے وے بالکل اے روڈ کوئی حالات کائنی۔ چکری توں رکھ تے پل تک اس روڈ دے فنائیاں تھئیاں پئین، اس روڈ دے بالکل فنائیاں تھئیاں پیاں وے۔ کوئی بچدا کھٹدا جیڑھا روڈ ہے سہی، اے ہݨ آپاں سالوں والا موڑ کراس کیتا ہے، سامݨے آ ڳئی۔ اتھے پہلے وݙیرے دا باغ ہوندا ہئی، ٻہوں کمال دا باغ ہوندا ہے، بالکل چھوٹی یاداں ساکوں آندیاں ہن۔ جیڑھے سکول پڑھ تے آندے ہاسے تے اساں جیڑھی اے مسجد ہے، اس مسجد دے کول ہک چھوٹا جیہا ڈھابا لڳا ہویا ہوندا ہئی کنواں دا، اتھے کنو وی آ کھاندے ہاسے، سٹے وی آ کریندے ہاسے، پاݨی شاݨی پیندے ہاسے۔ اے مسجد ساکوں اݙاں دی ٻہوں یاد آندی ہے۔ اے ہݨ آ پہنچے اساں ہانساں آلے تے، کوٹھی وی سامݨے تہاکوں نظر آندی پئی ہانساں دی ہے۔ اے مسجد وی تہاکوں ٻہوں یاد آندی ہے، اے کھجی آلے سݙیندا ہے، ہانساں آلا وی سݙیندا ہے۔ اے سامݨے آ ڳیا بالکل، اڳوں ہݨ آ ویسی اپݨا بھنڈی شریف آ ویسی۔ بھنڈی اچ تاں ماشاءاللہ اگر لنگھݨ پئے ونڄو تاں ساکوں ٻہوں پریشانی ساکوں مال دی لبھدی ہے، کیونکہ مال اتھے ٻہوں ٻدھا ہویا ہوندا ہے، ٻہوں ٻدھا ہویا ہوندا ہے۔ بالکل پریشانی بݨدی ہے۔ ہک تاں روڈ جیڑھا سنگل ہے اتے مال ٻدھا ہویا ہوندا ہے، ٻہوں پریشانی دا جیڑھا سسٹم بݨدا ہے۔ کیونکہ تہاکوں پتہ ہے کوئی ڳاں یا منجھ ایویں ذرا سر ہلاوے چا تے بندہ اتھ ونڄ پوندا ہے۔ ہݨ اتھے آ پہنچے پکی پل تے، ماشاءاللہ اس روڈ تے آوݨ نال نا ذرا سکون پیدا تھی ویندا ہے، پتہ لڳدا ہے کہ ماشاءاللہ ہݨ کوئی روڈ آئے۔ سب توں مین سکھ جیڑھا تھی ڳیا ہے، ساکوں جیڑھے ہونڈا ایجنسی بݨی ہے نا، سارے خیرپور اچ سب توں ٻہوں وݙا سکھ تھی ڳیا۔ ساکوں ونڄݨا پوندا ہئی حافظ آلاں کول میلسی اچ، یا ساکوں عثمان یا بہاولپور ونڄݨا پوندا ہے۔ ماشاءاللہ اس ساکوں ہونڈا ایجنسی دا ٻہوں ساکوں سکھ ہے۔ سروس کرواوݨی ہونڈا موٹر سائیکل دی، کوئی نواں موٹر سائیکل گھنݨا ہووے، ساݙے واسطے ٹینشن ختم ہے، ساݙے اپݨے خیرپور ٹاویں والی چ مل ویندا ہے۔ اے تھانہ موڑ ہݨ کراس کرینے پئے ہیں۔ اے ہݨ سامݨے آ ڳئے۔ پہنچے آپاں غنی پور، لیکن اپݨے شہر دا مزہ کچھ ہور ہوندا وے۔ جتنا وی تھی ونڄے، لیکن اپݨا شہر اپݨا ہوندا وے۔ الحمدللہ صاف ستھرا شہر ہے ساݙا خیر پور ٹامے والی۔ ہݨ اساں ویندے ہیں کہ ہک اساں سوٹ چائی ودے ہیں، دھوبی کوں ݙینے، اتھے بریک مرینے، دھوبی کوں سوٹ ݙے تے ول اڳاں نکلدے۔ ڈاکٹر عبید دے سامݨے ہک نویں مارکیٹ بݨی ہے۔ اے میں ویندا پیاں دھوبی کول کپڑے ݙینے، کپڑے ݙے تے ول مزید ول اڳاں نکلدے ہیں۔ دھوبی صاحب پتہ نہیں کینے ڳیا، کینے لک ڳیا، میکوں لڳدا ہے کہ پتہ نہیں کے تھی ڳیا، ساکوں ݙیکھ تے پتہ کیوں لک ڳیا۔ ودے، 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 ودے۔ سوٹ ݙتے، شاہد بھائی چیک کیتا وے سوٹ؟ چیک کر گھدا وے؟ اوکے کر گھدا وے؟ ہݨ انشاءاللہ کل چالوں ول؟ پرسوں؟ چلو۔ اساں پہنچے سے مین اݙا بساں والا اݙے تے، اتھوں ہݨ کراس کرینے پئے، اڳوں سامݨے آسی 4 نمبر چنگی، اے 4 نمبر چنگی تے اساں پہنچے ہیں، شناسی کارڈ دفتر آ ڳیا۔ ہݨ سامݨے ہݨ راشد پٹرول پمپ کراس کریسوں، ایویں بہت ہی جلدی اساں ونڄ تے پہنچدے ہیں۔ لیکن اے ݙٹھا ونڄے نا، جتنا تھی ونڄے لوگ اپݨے شہراں دی تعریف کریندے، لیکن میں اپݨے شہر خیر پور ٹامے والی دی تعریف کرینا۔ میݙا شہر سبحان اللہ کمال ہی صاف ستھرا شہر اور پیارا شہر، اپݨا شہر اپݨا ہوندا وے، اے ݙٹھا ونڄے تاں۔ اپݨے شہر دے روڈ ݙٹھا ونڄے، صاف ستھرے روڈ ہن۔ اوئے ہوئے، ساݙی قسمت ہے، لیکن ہݨ اساں آ پہنچے ہیں۔ اساں چاچو ہوراں کول پچھیا کہ بھئی یار عمران بھائی کتھے ہن؟ انہاں آکھیا بھئی اڄ او بہاول پور، انہاں دا وزٹ ہے، بہاول پور ڳئے ہن، کل انشاءاللہ آسن۔ چلو اللہ خیر کرے، اگر ٻیٹھے ہوندے گپ شپ چنڳی لڳیا، اوندے نال ذری ہاسا مذاق وی کروں ہا، اوندی قسمت۔ اڄ قسمت جاڳ ڳئی ہے، لیکن اتھے میں پہنچاں، خود حالی ہے کنا بہاول پور ہے، سݨے میں ہݨ پتہ لڳے کہ او بہاول پور ہے۔ چلو، اڄ اوندے بخت سیاݨے نا، تے اتھوں آیا، اڄ کڑی جاؤں توں۔ چلو، انشاءاللہ میں ہݨ کال کرینا اوکوں، اگر کال تھیندی ہے تے میں رابطہ کر۔ بڑی پیاری جگہ بݨی پئی ݙیکھ، ماشاءاللہ، زبردست۔ اچھا، ہݨ گلاب شلاب دی رونق ہی لڳی آندی وے سئیں۔ صدقے، صدقے، ٹھر ونڄاں، ٹھر ونڄاں۔ ایݙے تو ہاں تے ݙیکھو چا سئیں، بکھدے ٻیٹھے۔ تیݙے ناں توں۔ جی ہاں، طبیعت ٹھیک ہے؟ خوشی۔ ماشاءاللہ، حاجی صاحب ہوری تلا جیڑھا تیار کرینے، ہݨ کسٹمر آیا کھڑے، انہاں کول تلا گھنݨ۔ اے تلا کیونکہ بڑی اچھی ڳالھ ہوندی ہے، گھر لڳے ہوئے، چلو، ہک سینری نما ہوندا ہے، صاف ستھری جگہ تے بندہ لاوے، چلو، ہک سوہݨا وی لڳدا ہے۔ گھر وچ ہک چھوٹا جیہا پارک نما سیٹ اپ بݨ ویندا ہے۔ بڑی محنت تھیندی ہے، لیکن انشاءاللہ سوہݨپ ہوندا ہے۔ میݙی وی کوشش ہے کہ میں تھوڑا جیہا لوݨا ہے، لیکن اڳوں جیڑھا گلاب کھڑے ہن پرلے سائیڈ تے، ݙیکھو گلاب وی مزے کیتی کھڑے ہن۔ اس ٹائم موسم ہے، جیڑھا وی پودا لیسو بڑا زبردست تھیسی، کیونکہ اڳلے سال پھل پھل ݙیوݨ پئے ویندا ہے۔ ݙیکھو کیݙی محنت کریندے ٻیٹھے ہن حاجی صاحب ہوریں۔ کم خراب تھی ڳیا۔ ٻیا اڄ کوئی پودے شودے نویں ہن کوئی؟ کݙے؟ پر ہاں۔ میں وزٹ کروینا تو کتھے میں وداں۔ کوئی ݙیہدے کوئی دوبارہ کوئی ݙاڈھم دے سوہݨے پودے آئے پن، کیونکہ پودے لاوݨے ہن کوئی تھوڑے بہتے۔ چیک کرے نے اگر کوئی نویں آئے ہن تاں، لیکن او تے عمران تے ہے کیا نا، میں چابی کڈھی ونڄاں۔ عمران تاں اڄ ہے کیا نا، اللہ، میکوں لڳدے اے آئے پن، اے نویں آئے پن، اے آئے پن، او آئے پن، ٻیا اے آئے پن۔ اچھا۔ چلو۔ ہے سئیں، اڄ ٻیلی توڑے کݙے سئیں؟ اور ہاں، ایݙو آ، ایݙو آ، ایݙو آ۔ ایݙو آ۔ میں تھوڑا جیہا ولاگ تھوڑا جیہا کمپلیٹ کر لواں۔ بعد ویوراں کوں ݙکھا لواں کہ اے ݙیکھو، اے نرسری فارم ہے سئیں عمران بھائی دا۔ ماشاءاللہ اتھے اچھے اچھے پودے ہوندن، اے تازہ مال لڳا پئے، تازیاں چیزاں وی آئیاں پئین۔ میں جیڑھے سارے پودے لینے، جیڑھے درخت لینے، ہی اتھوں ڳئے اپݨے کولوں، جیڑھے او ککر توں ݙکھیندا کھڑا ہامی، ہی جگہ توں ڳئے نی۔ او لکدا ودا ہئی، لکدا ودا ہئی، او لکدا ودا ہئی اے۔ اے وکھرا لکدا ودا ہئی۔ او ماشاءاللہ، گھملے شملے تے سایہ آیا پئے، ماشاءاللہ، میکوں لڳدا مال نواں آیا پئے۔ پر لیکن پودے وی پرلے نویں آئے پئن، پرلے تیرے پچھوں۔ لیکن کمال دے پودے آئے پئن، ٻیا طبیعت شبیعت ٹھیک رہ ڳئی، زبردست۔ میں آکھیا اڄ وزٹ کر آواں ونڄ تے نرسری دا، کوئی ݙاڈھم دے ونڄ تے آپدے ویوراں کوں وی کوئی تاں کوئی نرسری ونڄ تے ݙکھاواں۔ میں آکھیا اڄ بہت مشکل نال چکر لڳے اتھے۔ نہیں، اے ٻوٹے ہن تاں امرود دے وݙے وݙے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ بڑا کمال نظارہ ہے وے، ٻہوں کمال۔ ہیں سئیں، تساں ایݙے لک آئے وے سئیں؟ تساں ایݙے لکے ودے وے؟ کیڑھے دا ودن توں؟ ایݙے کوئی ول دوبارہ بھنڈیاں تے نہیں وائی کھڑا؟ یار، اے ککر ہی میں تلے کھڑے کھڑے، اے ول ککر جیڑھے ہن، اے تلے کھڑے کھڑے تھی ہن۔ ہاں۔ ول انہاں دا ہݨ کیا کریسو ول؟ اچھا۔ ماشاءاللہ، پھلاں دی بہار، ماشاءاللہ، ہݨ آئی نا۔ اڳوں کیا شے کھڑی ہے؟ آ، چل۔ آؤ۔ ویور، ماشاءاللہ، ݙٹھا وے تساں، بڑا زبردست نظارہ آئی۔ پچھے امروداں دے ٻوٹے وی تساں ݙٹھن، اور جیڑھا ککر شکر ݙیکھنا، اے توت ہے؟ ہاں، سارا توت ہے۔ اچھا، اے توت تاں چھاں تے یا؟ ہاں، چھاں سے ہوندے، او توت ہے۔ اچھا۔ اے سارا توت کھڑا ہے۔ جی، ماشاءاللہ، توتاں دے نظارے ہور کھڑے نی۔ اے تاں کوئی میکوں لڳدا ہے کوئی، بس اے امب لڳا پیا ہے؟ اے امب لڳا پیا ہے۔ بس میں ویوراں کوں ݙکھا لواں امب لڳا ہویا۔ اے ݙیکھو سائیں، اے سارا امب لڳا پیا وے سائیں۔ بس اے ہݨ تھݙیسو ول ایویں؟ ہاں، وݙے تھیندے ول جیویں گاہک لڳے، اے تھیندا ول ایویں کٹ کے۔ اچھا، واہ سائیں واہ۔ کمال سائیں، کمال۔ اے سے شتوت ݙکھیندے پئے سے تاں شتوت دے کمال دے نظارے، شتوت دے مزے، شتوت نال وی۔ ݙیکھو نا، بڑا سبز بغیچہ ہے۔ اے کیسے لڳا پئی ہے؟ اے گلاب دی قلم لڳی پئی ہے۔ اے ساری گلاب دی قلم لڳی پئی ہے؟ او تک؟ ہاں۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ اڳاں، اے او ٻوٹی نہیں کھڑی جیڑھی میں لے ڳیا ہمی؟ کونو؟ ہاں ہاں۔ لیکن یار میرے والے ٻوٹیاں تے چس کیتی کھڑی ہیں، لیکن ہݨ چھنڈائی دے پاروں مردیاں کھڑی نہیں۔ یار، او کل ہوں کوں چاوݨ تے جایا میں کݙے۔ اے کونو چھوٹی کھڑی ہے نا؟ لیکن یار، اے تھݙی ہوئی مشکل تھیندی جیڑھی، اگر او جو شاپر اچ نا، او زبردست تھی آندی ہے۔ اے تھی آندی، نکل آندی۔ اچھا۔ بہترین اے نکل آندی تے ہݨ اے تلے گاچی موٹی ہووے نا۔ تے اے ول ہݨ اے جیڑھے درخت اے وکسی؟ ہاں، وکسی۔ اے 500، 400 دا ہکو ٻوٹا وکدا ہے۔ واہ، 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 واہ۔ بھیا، او ویسے چھوٹا جیڑھا اے ٻوٹا ہݨ 100، 150 دا پنجے دا تے ایہی ہوسی۔ اے 100 روپے دا۔ وزٹ کروا یار تھوڑی جی اڄ۔ ماری ونڄے تے میرے کول ویڈیو تے ہووے پئی تیری۔ ہاں، جی۔ اے وی کونو نہیں چساں کیتی کھڑی؟ جی۔ اے ݙیکھ۔ چساں کروے پئی، اڳاں جا۔ میں کہنا چھتری والیاں؟ ہاں۔ اے بتاؤں ہے ابھی۔ بتاؤں ݙیندا تے مفت کہیں کوں نہیں، کوئی بندہ نہیں۔ چھتری والی ہے نا؟ ہاں، چھتری۔ واہ۔ چل اڳاں چل۔ چل ولاگ دا ول اینڈ کروں۔ میں جیڑھے اڄ تانگھ تے آیا نا، اڄ میں او بندہ نہیں ملا میکوں اڄ۔ میں اتوں گھروں کوں میں چیلنج کر تے آیا، میں کہا چھاپا مریساں، جیڑھی میں اڄ اوندے نال کرنی آئی، ݙاڈھی کراں۔ میرے یار ہے تے مولوی صاحب تے میرے دل نہیں کریندا میں زیادہ کرݨ تے۔ اڄ میں غصہ بڑا تھیا ودا، ماشاءاللہ، اڄ تاں بھئی گلاب تاں اڄ۔ ہاں، اڄ موسم ݙٹھے، اڄ سارا دھندلا ہے، پتہ نہیں لڳدا، 2 وڄ ڳئے، پتہ نہیں لڳا اڄ تاں۔ ہے نا؟ 3 وڄ ڳئے، پتہ نہیں لڳا۔ امرود ایݙے کیݙے بے موسم، ایݙے امرود آئے کھڑے۔ اے امرود تو پہلے تو لڳے کھڑے ہیں نا۔ اچھا، اچھا، ایݙے۔ واہ سائیں واہ، گلاب دے مزے گلاب نال ہن۔ روڈ ہی چلدا ہے پیا، وکرا ہی تھیندا ہے پیا۔ رستے کیوں کڈھے نے پئے اتھے؟ ایں سیدھا او بند؟ فرنٹ بݨ ویسی۔ کیا بݨ ویسی؟ فرنٹ بݨ ویسی، گملے ہر شے۔ واہ سائیں واہ۔ اے زمین تاں تساں کرایہ تے کیتی ودے؟ اے نبو کھڑے سائیں؟ ہاں، اے نبو کھڑے۔ واہ سائیں واہ، نبو چس کیتی پئی ہے۔ نبو چس کیتی پئی ہے، واہ، لڳے نہیں پئے؟ ہاں، سارا لڳا کھڑا۔ واہ سائیں واہ۔ 12 ماہ والا ہے، ہک پھل پٹے۔ پٹ لوں ہک ول؟ ہاں، پٹ سکدے۔ چساں کیتی پئین ٻوٹیاں ویسے، نبو دیاں۔ اس نبو لڳے ہوون تاں میں کہ موجاں ہی موجاں ہی نہیں نا۔ ہاں۔ بس ہاں۔ آ ایݙے چلو، اڳاں ہݨ چلو، آپ اینڈ کروں۔ جگیت پیر فارم ݙٹھو، جگیت پیر فارم۔ اے جگیت پیر فارم وچ آئے کھڑے تے ݙاڈھم دا ٻوٹا ݙیویں تے زبردست ٻوٹا ݙیویں۔ ول او نہ ہووے کہ ول لوسی ٻوٹا ݙیویں جیڑھا ونڄݨ سیتی تھاؤں، جیڑھے ویلے کھنڈا موڑ ٹپوں تاں اوندا سر اتھائیں سٹݨ پئے ونڄے ول۔ او ٻوٹا نہ ہووے ول۔ اے تیکوں یاد ہی کرے جیڑھے ویلے پھل کھاوے تاں۔ محنتاں، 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 محنتاں۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ چھک تے رکھ اڄ کم گزری، چھک تے رکھ۔ سویرے ویڈیو تیری ݙیکھسی عمران تے تیکوں شاباش ہی ݙیوے تیکوں ول۔ ہاں۔ ماشاءاللہ، روٹین بڑا وی آئی پی بݨا پیا جی نا۔ میں اڄ ملݨ آیا لیکن بندہ نہیں ملا۔ دیاں تہاکوں سینریاں ݙکھائین، ماشاءاللہ کمال محبت نال، چس آئی ویڈیو بݨاوݨ دی، کیونکہ جیڑھی تانگھ تے میں ہم عمران بھائی کوں ملݨ واسطے، عمران بھائی ہن کیا او اس ٹائم بہاولپور ہن، انہاں وی آکھیا، انہاں بندیاں وی آکھیا، انہاں آکھیا بھئی انشاءاللہ دیر نال آسن، اگر میں بیٹھاں تے آون تے میں ملاقات ضرور کریساں، ورنہ اڄ دا ولاگ دا اتھائیں کریسوں اینڈ۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔